سئے دل، ماہگل۔ وہدے کہ شمئے یات گیر اتکاں، گڑا کوٹی ءِ تہنائی پہ ورگ ءَ اتک۔ مرچی گوریچ ءَ ملک بڈا ءَ۔ ہردیں کہ چم شانک بداتیناں، گڑا ہچ نہ گوایت۔ چشیں موسم نزاناں پرچا ہمے سما بوت کہ شما ہمدا ئے۔ کوٹی ءِ تہا نشتگ ئے و منی زور زور ساہ کشگ ءِ سرا بچکندگا ئے۔ من زاناں کہ شما چہ من ہمینچو دیر ات کہ گوں شما دچار کپگ الم انت کہ منی ارواہ چہ ڈبا در بئیت و بال بکنت۔ شما پرچا شت ئے؟ برے وہدے سما کناں کہ شمئے بچکندگ و چمانی رژنائی گوں بدواہاں پھازگ نہ بوتاں۔ شمئے کشندہ کئے ات؟ اے کوٹی ءِ بے تواری و ڈنا گوریچ ءِ تباہی منا گوست ءِ ترانگ ءَ بارت۔ دیگر ءَ شال ءِ دانشگاہ ءِ دپ، مزنیں دگ، برپ ریچیں زمستان، نہ مردم و نئے کہ مردمی زات۔ یک مردینے چہ ہمدا گوزگ ءَ ات، گڑا منا چہ سردی ءَ رکینگ ءِ ہاترا وتی لوگ ءَ برگ ئے گوشت۔ من گوں ہمے مرد ءَ چتور آئی ءِ لوگ ءَ بشت؟ منی نام ڈاکٹر منان انت۔ پمیشکا منی گورا دگہ عرض پشت نہ کپت کہ گوں آئی ءِ پاداں آئی ءِ لوگ ءَ مہ رواں۔ دودانی زندگ دارگ ءَ ماں راہ ءَ من وتی پجار کنائینت۔ بلے ہمے سما بوت کہ آ منی بابت ءَ بازیں چیز پیسرا زانت۔ کریمہ، بچار منا کئے گون انت؟ گوں منان ءِ توار ءَ تو دروازگ پچ کت۔ تو مرچی ادا؟ آس ءِ کشا وہدے دست تاپگ ءَ کہ نشت ئے، گڑا تئی اولی جست ہمیش ات۔ تو بچکند ات۔ انچوش سما بوت کہ آزمان چاپ جنگ ءَ ات۔ چونیں مہرے ات۔ ارواہ گوں ارواہ ءِ پجیگ ءَ ساہ کشان اتاں۔ ہئو، لکپاس ءِ چیک پوسٹ ءَ بس دیر داشتگ و دانشگاہ ءِ مزنیں دروازگ ءَ بند بیتاں۔ من نزانتگ کہ نی کجا برواں۔ تئی چم رژنا بوتاں و گوشت، دائم انچوش بات۔ تو مئے میان ءَ بات ئے۔ تو مرچاں چے کنگ ءَ ئے؟ منان انچو جست کت گوشئے کہ کودکیں زہگے بچکندگ ءَ انت۔ کریمہ ءِ چماں شیطانی ات، پیسرا پسو ئے دات۔ ماں آزمانک ءَ مردمانی پچکاں شودگ ءِ کار ءَ ایں۔ اے وشکیں کارے، ہمائی ءِ پچکاں شودگ ءَ بے، ہما وت ہم نزان۔ منان ءَ کندت۔ کریمہ ءِ شوق گوں تو نزیکی کن۔ منان ءَ آس ءِ اشکرانی کٹینگ ءَ پد گوشت۔ مئے سئینانی کندگ برز شتاں۔ شپ آزمانک، دستونک، لچھانی وانگ و سیاست ءِ سرا گپ و تران ءَ گوست۔ روچ ءَ منا روگی ءَ۔ آ شپ ءِ مٹ نیست ات۔ مئے لنٹ، چم، کندگ، زمستان، روکیں آس و کوٹی دراہ ہبر ءَ اتاں۔ سہب ءَ وش اتک ءِ وہد ءَ مئے درستانی لنٹ ہاموش ات۔ بلے ہمے ہاموشی وتی تہا چو زرا چول جنان ءَ۔ نگاہانی درد، مارشت، اوست و جان ءِ رگ و بند دراہ کسہ آران اتاں، گریوگ ءَ اتاں۔ بلے چوش کہ سپر ات، منا روگی ات۔ وش اتک ءِ وہد ءَ سئینانی دست لرزگ ءَ اتاں کہ باریں کدی دوبر چوشیں شپ نصیب بہ بی۔ کسے یات کنگ بلوٹی گڑا دل چتور بے ہیال کننت؟ ہوار اوں سنگت۔ دو گام ءَ پد وہدے کہ من چک ترینت، تئی و منان ءِ چم چہ ارسا پر اتاں، گڑا من رندا پشتا نہ چارت۔ مرچی منی ہیالا شما دوئیں دگاباز اتیت۔ اگاں شما بلوٹتیں، منا پشتکانی گپت کتگا۔ چیزے گاماں گوں ہمے اوستا شتاں کہ شما منا پشتکانی گرے۔ وہدے کہ پشتا چک جا، دروازگ بند ات۔ انچش کہ انی گوریچ ءَ دروازگ بند انت، بگندئے ڈنا کسے ہمے ودارا ببیت کہ من کسے ءَ توار بجناں۔ مرچی منا گوریچ ءَ ہما کوٹی ءَ برت، بلے شما دیر شتگ ات۔ ما زانتگ ات کہ چاگرد بیمار بیتہ۔ کوٹی ءِ بندیں دروازگ ءِ بے وسیں تاکانی چم بگندئے منا میاریگ کنگ ءَ بباں کہ پرچہ منی کندگاں پرس داشتہ۔ من چتور پاد بیاہاں؟ تہنائی ءِ کوٹی ءِ چاریں نیمگ ءَ یاتانی امباریں۔ من یکے چست کناں و دومی کپی۔ ڈن ءَ ناتپاکی ءِ آس روکیں۔ من نزاناں وتی دل ءَ چتور چرے بار گپتگیں ریکا پہ شما سر بکناں، دانکہ سیاہیں ہور بہ بنت و کندگ بجنزاں۔